لواذ پیش حل لواذ پیش لو حلو ها یا جبر حی یا جبر یا حی عین جبر لام جبر لا سوري عین جبر لام یا جبر لی علی یا جبر یا علی الف جر ای یا الف جبر یا ایا کاف جبر کا ایاک یا جبر یا لام نون پیش لن یا لن نون پیش نو یا لنو سا پیش سو سا میم پیش سم میم جبر ما ثم سین یا پیش سوی یا جئی سوی راتا جبر رت سوی رت سین عین پیش سو عین جر ای سو ای راتا جبر رت سو ای رت عین توا پیش ات توا جر تی اتی لام تا